کہیں دعا دی تلاش وچ ہیں۔ نہ بد دعاواں دے خوف وچ ہیں، نہ کہیں دعا دی تلاش وچ ہیں۔ منافقت توں جو پاک ہووے، ایجھی وفا دی تلاش وچ ہیں۔ اے سر بچاوݨ دا فکر کینی جو کہیں دے در دی تلاش ہووے۔ سریں کٹاوݨ دے شوق والے ہیں، کربلا دی تلاش وچ ہیں۔ ہک ݙو بند سئیں۔ اساں نسرݨ دی مد وسر ڳئے، ساکوں پہلی رت اچ لاپ کھڑئی۔ اساں نسرݨ دی مد وسر ڳئے، ساکوں پہلی رت اچ لاپ کھڑئی۔ اساں سجھ دا منہ نئیں ݙیکھ سڳے، ایجھی وزبر چھاں تے چھاپ کھڑئی۔ اور ساݙے قد ہوں قید اچ قید کھڑن، توں جیڑھی ناپ تے ناپ کھڑئی۔ ہݨ ارشد ہن اعتراض کیہیں، جئیں حال کھڑئی ساکوں آپ کھڑئی۔ ٻہوں مہربانی سئیں۔ ہن قسماں قول قیامت دے، او راہ وچ چھوڑ تے نکھڑیا ہا۔ ہس پیریں ریشم رشتیں دا، کر تند تند تروڑ تے نکھڑیا ہا۔ معلوم نہیں ساݙی لوڑ نہ ہس، یا اپݨی لوڑ تے نکھڑیا ہا۔ ول ملݨ دے ارشد نہیں رہ ڳئے، او ایجھے موڑ تے نکھڑیا ہا۔ کل ٻیٹ تے خوشیاں کھیݙدیاں ہن، کانہہ ہوندی ہئی سر ہوندے ہن۔ کل ٻیٹ تے خوشیاں کھیݙدیاں ہن، کانہہ ہوندی ہئی سر ہوندے ہن۔ ساݙیاں لاکڑ واݨ حویلیاں ہن، بھانویں سالھیں ہن در ہوندے ہن۔ کل ٻیٹ تے خوشیاں کھیݙدیاں ہن، کانہہ ہوندی ہئی سر ہوندے ہن۔ ساݙیاں لاکڑ واݨ حویلیاں ہن، بھانویں سالھیں ہن در ہوندے ہن۔ ہن جھوک تے جھمراں جاڳے ہن، نہ مونجھاں دے ݙر ہوندے ہن۔ جتھ دریا ارشد وہندا پئے، ساݙے ہیں جاہ تے گھر ہوندے ہن۔ راہ ریتڑ ہے، توں نازک ہئیں، میݙے ساہ دی ݙور تے ٹردا ڄل۔ راہ ریتڑ ہن، توں نازک ہئیں، میݙے ساہ دی ݙور تے ٹردا ڄل۔ توں قدم رکھیں، دل دھک تھیوے، دھڑکن دے شور تے ٹردا ڄل۔ جے اکھ توں ونڄݨئی دامن تئیں، میݙی ہنجھ دے زور تے ٹردا ڄل۔ میں کتھ ڈھے پیاں نہ ݙیکھ ارشد، توں اپݨی ٹور تے ٹردا ڄل۔ اور آخری بند، جو حالات بدلدے ݙیکھ کرئیں، توں وی بدلیا ڳئیں، تیکوں کیا تھی ڳئے؟ حالات بدلدے ݙیکھ کرئیں، توں وی بدلیا ڳئیں، تیکوں کیا تھی ڳئے؟ میکوں ݙیکھ تے جیندا ہاویں کل، اڄ ݙیکھدا نئیں، تیکوں کیا تھی ڳئے؟ میݙا حق تاں نئیں ایہا ڳالھ پچھاں، پر پچھداں سئیں، تیکوں کیا تھی ڳئے؟ نوھی لڳدا ارشد اوہو ہئیں، جے اوہو ہئیں، تیکوں کیا تھی ڳئے؟ مکی مونجھ دی مد پر نیناں توں اوویں نیر نڳال گزردے پن۔ کہیں تانگھ اچ رکھیاں اکھیاں توں کل ٻیٹ دے مال گزردے پن۔ مجبوریاں ہن یا وسر ڳئے، سو وہم خیال گزردے پن۔ یا نکھڑ تے جھٹ نہ جیندا ہا، یا ارشد سال گزردے پن۔